مېنى ئەپۇ قىلغايلا، ۋالىدىخان ئانا. مەن چوڭ سەۋەنلىك ئۆتكۈزۈپتىمەن. ئەۋەتكەن خەتلىرىدە تىلغا ئالغان ئوغۇللىرىنى مەن باھۇبالى شاھزادە ئوخشايدۇ دەپ قاپتىمەن. بۇ ئوخشىماسلىق مېنىڭ سەۋەبىمدىن بولدى. مەلىكە ئالىيلىرى بىلەن زەررىچە مۇناسىۋىتى يوق. كاتاپپا! كونا خاماننى سورىغاننىڭ قىلچىلىك پايدىسى يوق. بىز كەلگۈسىمىزگە كۆپرەك كۆڭۈل بۆلۈشىمىز كېرەك. خان ئانا. باھۇ، مەن ئاكاڭ باللالغا دېۋاسىنانى ئەپ بېرىمەن دەپ ۋەدە بەرگەن. توختىسىلا! مېنىڭ رۇخسىتىمسىز ئۆمۈرلۈك توي ئىشىمنى بېكىتىدىغانغا سىلى كىم ئىدىلە؟ ئەجەبا، مەلىكىنىڭ ئۆز جۆرىسىنى تاللاش ھوقۇقىنىڭ بارلىقىنى بىلمەمدىلا؟ ئەلمىساقتىن داۋام قىلغان بۇ قائىدە-يوسۇن ئەسىردىن چىقىپ قالدىمۇ؟ ھۇ قاپشۈرەك، مەن بىلەن گەپ تالاشقۇچى بولدۇڭما؟ داندان ئاياك، بۇ ئەدەپسىز قىزنى باغلاپ تېزلاندۇرۇڭلار! باش ئۈستىگە، ۋالىدىخان ئانا! كىمكى دېۋاسىنانىڭ بىر تال مويىغا چېقىلىدىكەن، شەمشىرىم ئۇنىڭغا تۈزۈت قىلمايدۇ. بىر قىزنىڭ قەلبىنى چۈشەنمەي تۇرۇپ قارىغۇلارچە بەرگەن ۋەدىلەرنىڭ ئۆزى خاتا. بۇ ئىشتا خاتا قىپتىلا. سۋاگامىنىڭ قىلغانلىرى خاتا ئىكەن-دە! سەن بۇ دۇنياغا تۆرەلگەندە ئاناڭ ئۇ ئالەمگە سەپەر قىلغان، ئۇ سېنى بېقىپ قاتارغا قوشتى. بۇ خاتالىقمۇ؟ ئۇ سېنى ئۆز يۈرەك پارىسىدەك كۆرۈپ چوڭ قىلدى. بۇ خاتالىقمۇ؟ ئۇ سېنى تەخت ۋارىسى دەپ جاكارلىدى. ئەجەبا بۇمۇ خاتالىقمۇ؟ ئۇ تەختنى ساڭا بەردى، ساڭا تاج كىيدۈرمەكچى بولدى. ئەجەبا خاتالىقمۇ؟ نېمىشقا گەپ قىلمايسەن؟ ئاڭلىغانسىز سۋاگامى. ئۇنىڭ ئۈچۈن بەرگەن خاتا قىلمىشكەن. 抖音。